أو لا أكون. أنا بالحب أكون أو لا أكون. وين أكون إن ما كنت بحضنك انتي؟ وين أكون بين ايدك على صدرك ولا شعرك والعيون؟ وين أكون إن ما كنت بحضنك انتي؟ وين أكون بين ايدك على صدرك ولا شعرك والعيون؟ من السبت للسبت اريدك، انا مو بس موت احبك، انا الاخير نفس بيا ابقى احبك وبجنون. اخذي قلبي فدا عمرك، قلادة خليه على صدرك، سوارة أو خاتم بصبعك، وين ما تحبي يكون. اخذي قلبي فدا عمرك، قلادة خليه على صدرك، سوارة أو خاتم بصبعك، وين ما تحبي يكون. وين أكون أنا طفلك، أنا رجلك، أنا بعضك، أنا كلك، غير حب غير حضنك ما إلي بهالدنيا دار، غير حضنك غير حبك ما إلي بهالدنيا دار. أنا بالحب أكون أو لا أكون. أنا بالحب أكون أو لا ألف شكر لك يا قيصر، فعلا يعني اختنقت الكلمات بهاللحظة. شكرا لك، وتحية كتير كبيرة. هالأغنية أول مرة متغنيها. الأغنية كتبتها وقمت بتلحينها، بس حتى يطلع برنامج ذا فويس أيضا نشارك بأشياء جديدة، هدية للجمهور إنه يكون متعة أكثر. شكرا. ألف شكر لك. واللوحة اللي شفناها وراك خلال الأغنية، هذه لوحة حضرتك رسمتها؟ اللوحة طبعا أنا كنت راسمها، وأنا أشكرهم لأن اختاروا اللوحة تكون ال background الخلفية، وأشكر إصغائكم الحلو. فعلا جمهور راقي ما شاء الله عليه، وشكرا للأساتذة أيضا، لأن الحلقة الحلقة الأخيرة فعلا بيها فرح وبيها ألم كثير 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 كبير، لأن كل شيء بهالبرنامج، كل المقيمين على هالبرنامج، يعني حتى الجنود اللي وراء الكواليس، ما أحلاهم وما أرقاهم بالتعامل. وأنا أيضا أصدقائي أمامي الآن وجمهور أحبابي، وأنت ما أحلاك طبعا. شكرا لك، ألف شكر.